بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شمارا صحت اور عافیت بداں۔ ما وتی پروگرام ءِ آغاز ءَ ہمے دعا کناں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین ءِ سمجھگ، دین ءِ سرا عمل کنگ اور دین ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بداں۔ لہتیں براتانی سوال اتک، چو کہ لہتیں سوال استیں، آ سوال ضروری بھی نہ ایں، پرچہ کہ دنیا ءِ توکا منا ترا فائدہ نہ دیاں اور آخرت ءَ بھی فائدہ نہ دیاں، آوانی زانگ۔ بلے چو کہ مئے سرا ذمہ داری ایں کہ ایز اے ما ہوسٹنگ کنگا ایں تو ما علمانی کرا سوال کار شما انشاءاللہ تعالی، بلے چو کہ ٹائم لگی، بازیں سوالے پینڈنگ ایں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش ئے، برابر خیریت ئے؟ شکر اللہ ءِ فضل و کرم، الحمدللہ، تو جوڑ وش ئے؟ اللہ ءِ احسان۔ شیخ صاحب، ما سوالانی ابتدا وتر نماز ءَ گوں کنی۔ جی۔ چونکہ وتر ما باز جاہ گنداں کہ اللہ ءِ رسول ءَ چہ ثابت یکے بھی ونتگے، پنچ بھی ونتگے اور ہفت بھی ونتگے۔ اول اشیں کہ اے تعداد مخصوص جاگے، یک جاگے ہفتا چہ کم زیادہ وانگ بھی نہ بیت اور سیا چہ کم وانگ بھی نہ بیت۔ دومی اشیں ایشانی وانگ ءِ طریقہ چی ایں؟ پرچا کہ لہتیں مردم دو تحیات نندی، لہتیں یکے نندی، اشی کم واضح کن تاکہ مردم پہ سمجھاں۔ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ جی، وتر نماز چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث مختلف ثابت ایں۔ جی۔ مثلاً یکے، سے، پنچ، ہپت، نو، 11۔ حدیث ہستیں کہ ایوب انصاری رضی اللہ عنہ بیان فرمائنی، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی بیان فرمائنت، الوتر حق على كل مسلم، فمن أحب أن يوتر بخمس فليفعل، ومن أحب أن يوتر بثلاث فليفعل، ومن أحب أن يوتر بواحدة فليفعل۔ یہ حدیث امام ابو داؤد ءَ روایت کتا، سنن ابن ماجہ ءَ، سنن نسائی ءَ، احمد بن حنبل ءَ، مسند احمد ءَ، امام ابن حبان ءَ۔ ایوب انصاری رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، الوتر حق على كل مسلم، وتر نماز وانگ ضروری و المی ہر مسلمان سرا کہ آہیا یلہ مداں۔ جی۔ فمن أحب أن يوتر بخمس فليفعل، اگاں یکے دوست داری پنچ رکعت وتر کن بکن، اگاں یکے دوست داری سے رکعت وتر کن بکن، اگاں یکے دوست داری یک رکعت وتر کن بکن۔ جی۔ چہ حدیث ہمیں معلوم بی کہ یک رکعت وتر وانگ ثبوت ہستے۔ جی۔ ہمیں وڑا حدیث تہا کہ ابا موسیٰ الاشعری رضی اللہ عنہ سفرا روگایا، مکہ و مدینہ راہا درمیانا وقتے کہ عشاء نماز ونت، جی۔ عشاء نماز دو رکعت ونت مسافرا، سلامی ترینت، پدا یک رکعت وتری ونت اور یکیں رکعت تہا 100 آیات چہ سورۃ النساء ونت و فرمائنتی کہ من ہچ کوتاہی و کمی نکتا۔ جی۔ من ہما جاگہ اوشتاتگاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی پاد مبارک ایر کتگاں، یعنی چون نماز ونتا من ہما وڑا وانگایاں۔ جی۔ اور آ یکیں رکعت تہا 100 آیات چہ سورۃ النساء ونت۔ چدا چہ ہم ہمیں معلوم بی کہ یک رکعت وتر وانگ ثبوت ہستیں۔ جی۔ اور فرمائنتے، ما ہوں ہمینچو آیات وانگاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونتا۔ اور سے رکعت وتر وانگ ہم ثبوت ہستیں، ایوا جمہور علماء کرا اختلاف شین چیز نے۔ اور اے وتر نماز چون وانگ بباں؟ حدیث ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا توتروا بثلاث تشبهوا بصلاة المغرب۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرمائنت، وتر نماز چو موانے کہ آ مکمل مغرب مشابہتا ببی۔ جی۔ یعنی مغرب مشابہتا چون بی؟ اگہ ہمیں وڑا من دو رکعت بواناں، تحیاتا بننداں، پدا پاد آیاں و یک رکعت بواناں، نو سلام بدیاں، یعنی دو تحیات، سے رکعتا، بزاں من اے نمازا مغرب مشابہتا وانگایاں۔ جی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای وڑا وتر نماز وانگا چہ منع کو۔ جی۔ یعنی گوشتے وتی وترا مغرب مشابہتا مکنے۔ آئی مردم چون بوانی؟ آئی دو طریقہ ہیں۔ یک طریقہ ہمشی کہ مردم سئیں رکعتاں یک تحیاتیا بوانی۔ مثلاً دو رکعت وانی، تحیاتا منندی، فوراً پادے۔ پدا سیمی رکعتا وانی، نو تحیاتا بنندی تو سلام بداں۔ اور دومی طریقہ ہمشی کہ دو رکعت بوانی، سلام بداں، پدا یک رکعتے بوانی سلام بداں۔ بہتر و شتر ہمشی کہ مردم ہمے وڑا بکاں۔ ما گیشتر روایتان تہا بچاریں، پیغمبر علیہ الصلوۃ والسلام وتر نماز وانگ مکمل طریقہ سئیں کہ چونی ونتگا آ وڑا تفصیل بیان نہ ہاں۔ جی۔ بلے گیشتر اگہ مردم روایتاں جمع بکن، مردم ہمے معلوم بی کہ دوئی ونتگ و سلامی داتا، جی۔ پدا یکی ونتگی۔ اور سنت ہمشی ہما مردم کہ سہ رکعت وتر وانی، اولی رکعت سورۃ الاعلی یا بوانی، سبح اسم ربک الاعلی، جی۔ دومی قل یا ایھا الکافرون، سیمی سورۃ اخلاص، قل ھو اللہ احد۔ دگہ یک ہم مسئلہ دا دیما کہ گیشتر مئے ملکانی تہا ما دیتا بازیں مردم ہمے جستا کناں، شر واجہ ما اگاں سیمی رکعتا پاد اتکاں، الحمدا بعد سورۃ الاخلاص وان، گڑا من دعائے قنوتا نزاناں، من چون بکناں؟ بازیں اشکالے اور بازیں مردمے ہمے سوال کن کہ پورا جنجالے۔ دعائے قنوت وانگ ضروری و المی نہیں، ہر حالا کہ اگہ یکیا نونت آئی وتر جند نبوتا۔ جی۔ لہتے گوشی واجہ من دعائے قنوتا نزاناں، گڑا الحمدا بواناں، دگہ دعائے بواناں، انہ ہچ موان۔ تو کہ نزانے ضروری و المی نہیں، بلے مسلمان عیب نداں کہ مسلمان پورے زندگیا نماز بکن، اکشی من دعائے قنوتا نزاناں۔ باید آئی یاد بکن، ہنچو کہ الحمد یاد کتا، تحیات یاد کتا، اے دگہ دعا یاد کتگا نماز۔ اور پنچ رکعت نماز وانگ، اگر یک مردمے پنچ رکعت وتر وانگ لوٹی، آ گڑا پنچیں رکعتاں ہورا بوانی، ہچ درمیان تحیات مکن، بلکہ پنچمی رکعتا وانی نو تحیاتا برندت و سلام بداں۔ حدیث ہستیں، عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی، کان یصلی من اللیل 13 رکعة یوتر من ذلک بخمس لا یجلس الا فی آخرہن، متفق علیہ۔ یعنی حدیث امام بخاری و امام مسلم روایت کتا۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 13 رکعت وانت۔ گیشتر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز شپے پورے، ہنچو کہ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی، آ 11 رکعت بوتا رمضان و غیر رمضان۔ جی۔ بلے روایتان تہا کہ بری بری پیغمبر صلی اللہ علیہ وسلم 13 رکعت وانتا، ہنچو کہ اے روایت تہا۔ اور حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی کہ آئی پنچ رکعت وتر اتاں، یعنی ہشت رکعت نماز تہجد وانتگا، پدا پنچ رکعت وانت۔ حضرت عائشہ بیان فرمانی کہ آ درمیانا ہچ ننشت، بلکہ پنچیں رکعتی یک تحیاتیا وانتگ و سلاما، یعنی درمیانا دومی رکعت، سیمی، چارمیا ننشت۔ پنچمی رکعت وانت، نشت و سلام دا۔ ہمے وڑا ہپت رکعت اگہ یک مردمے وتر وانگ لوٹی، آ ہم ہمے وڑا وانگ بباں، یک سلامیا، درمیان ہچ تحیات مبی۔ حدیث ہستی، ام سلمہ رضی اللہ عنہا بیان فرمائنی، کان النبی صلی اللہ علیہ وسلم یوتر بخمس وبسبع ولا یفصل بینہن بسلام ولا کلام۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام پنچ رکعت وتر ونتا یا ہپتی ونتا، درمیان آہی سلام نداتا، یعنی تحیاتا ننشتا، دگہ مکمل پنچیں رکعتی یک سلامیا ونتگا، یعنی ہپتیں رکعت ہنچو پے در پے ونتگ، ہپت رکعت ونتا، نو تحیاتا نشتگ و سلامی داتا۔ اے حدیث ہم سنن نسائی روایت کتا، امام احمد روایت کتا، امام البانی صحیح کتا۔ ہمے وڑا نہ رکعت وانگ، یعنی نہ رکعت وتر یکے اگاں وانی تو آ ہشت رکعت ریزگا بوانی، تحیاتا بنندی، سلام مداں، پدا پادے نہمیا بوانی تو سلام بداں۔ حدیث ہستیں، عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی، کان یصلی تسع رکعات لا یجلس فیہا الا فی الثامنۃ فیذکر اللہ ویحمدہ ویدعو ثم ینہض ولا یسلم ثم یقوم فیصلی التاسعۃ ثم یقعد۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمانی، پیغمبر علیہ الصلوۃ والسلام وہدے کہ نہ رکعت وتر ونت، آئی ہشت رکعت ونت نو تحیاتا نشت، یعنی ہشت رکعتی پے در پے ونت۔ ہشتمی رکعت بعد تحیاتا نشت، سلامی ندات و پاد ات، نہمی ونت، نو سلامی دا۔ دو تحیات بوت، نو وانی اگر؟ نو وانی یعنی دو تحیات۔ باقی جی۔ ہپت، پنچ، یک، یک۔ یک یا پنچ وانی، ہپت وانی، آخریا بنندی۔ اگر نو وانی، ہشتمیا بنندی تحیاتا، ہاں۔ پدا پادے نہمیا وانی، پدا تحیاتا بنندی تو سلام بداں۔ اچھا۔ اور ہمیں وڑا 11 رکعت ہم ثابت ہے۔ 11 رکعت نماز وانگ ءِ طریقہ ہمشے کہ ہر دو دو رکعت ءِ سرا سلام بدا، پدا آخرا یکیں رکعت ءَ بوانے۔ ہمیں وڑ کہ تراویح جنن۔ ہمیں وڑا کہ تراویح وانن جی۔